السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ جی دوستوں کی حال چال امید کرنے سب ٹھیک ٹھاک ہوں گے اللہ تعالیٰ سب نے اپنے حفظ ایمان چ رکھے اج سنڈے وے تے کچھ مہمان آئے سی کبوتروں کا شوق کرن لگے سی میں کہا دوستوں نے شوق کرائیے تے پھر دوستوں کا تارا السلام علیکم وعلیکم السلام جناب شکر اللہ تسی سناؤ صحت بھی ٹھیک ہے اج تشریف لے آئے نے لالا موسا ڈنگا روڈ تو ہاں جی لالا موسا قاسم خان پنڈ ہاں جی وعلیکم السلام اللہ کا کرم ہے بھائی ری سرگوجے شریف لے آئے ہیں کی نام ہے جی تہاڈا اللہ کا کرم جناب شکر اللہ دا جی ڈنگے روڈ تے آیا ہاں السلام علیکم وعلیکم السلام بھائی ری شاہ باغ تو آئے نے لاہور تو وعلیکم السلام ساڈے بڑے پیارے دوست نے کی حال ہے بھائی تہاڈا اللہ کا کرم اور سب خیریت جی اے ماشاءاللہ سعودی تو شریف لے آئے نے کراچی سن تے کراچی تو سپیشل ملنا سے آئے نے بڑی خوشی ہوئی انہوں نے مل کے ملاقات کر کے اور بڑی شوق دے نال حوالے نال بڑے جذبے کی گل ہے کیونکہ انہوں نے سعودیہ واپس جانا سی تے کراچی تو سپیشل ملنے سے آئے نے کہ نہیں میں تہاڈے نال ضرور ملاقات کر کے پھر واپس جانا ہے اے ساڈے ہر دل عزیز استاد عرفان مولا جنجا دے وعلیکم السلام استاد جی کی حال ہے ہاں جی اے سفیان صاحب نے جی انہوں کے کول پچھے میں گیا بھی ہوا سی کراڑی والے نا ڈنگا روڈ تے بھائی عمران نے ساڈے دوست امریکہ ہوندے نے انہوں نے بھائی نے جی عثمان صاحب نے جی عثمان صاحب وعلیکم السلام ہاں جی یہ اتوں تشریف لے آئے ہیں ماشاء اللہ نال پرندے بھی لے کے آئے ہیں کچھ شو کرانا سے میں بلکہ انہوں نے کہہ رہا یار گرمی بڑی ہے شکر اللہ کا کہ پرندے بچ گئے ہیں گڈی سیف رہے ہیں کوئی مسئلہ مسائل نہیں ہوئے تو تمہیں شوق بھی کرانے ہیں تو یہ پرندے نال لے کے آئے ہیں ماشاء اللہ ساج اٹھو ہاں ذرا تھی ویڈیو بناؤ سارے بھائی آئے نے جی ماشاء اللہ رونق لگی استاد ہونا مادی بہت ودیا جی پر تلی چل گیا پر تلی بہت ودیا جی اور بڑی اچھی مادی ہے اور بڑی ریشم ہے کمال کی مادی ہے یہ گرمی کے اچھے بچے اڑان والی یہ کوئی رزلٹ لیا جا بچے تقریباً 12 ایک نارمل ریٹ سے بیٹھے اگو نس گئی ایک پٹھی مر گئی ایک مر گئی اصل جنہیں زیادہ ڈان والی بچی ہوتے ہیں نر دفاع میں کہڑا لایا پہ دیکھنے کی وجہ 11-12 بھی تو زیادہ اڈنا دے یہ دیکھو جی بڑی اچھی کبوتر بڑی ملائم ہے اچھی تھوڑا نا فیل ہوتا کہ بڑی سوفٹ کبوتری ہے ہاں جی اچھا نہیں ہوا کبوتر نر بڑا خراب لگا اصل بدل بڑا سخت ہے ہڈی بڑی ہارڈ ہے لکڑ ورگا جسم ہے مادی بڑی اچھی اصل جی انہیں مادی کو خراب کیا ہے انہیں کوئی نر چینج کرو گا تو ان شاء اللہ بہتر رزلٹ ہو جائے گا ہرا کبوتر ہے استاد جی اچھا کبوتر ہے مضبوط بڑا بچے نہیں گوائے گا لیکن بہت سپر نہیں درمیانے بچے اڑائے گا ہے اچھا مضبوط بڑا مادی بڑی مضبوط ہے اچھی مادی ہے جوڑا درمیانہ لگا ہے یعنی کہ اچھا رزلٹ آئے گا بچے نہیں گوان گے اور لیکن اڈان کے درمیانے بہت سپر نہیں لیکن بہتر نہیں کافی بہتر نہیں انہوں کا کی رزلٹ ہے گا جی جوڑے کا یہ جوڑے کا بچے بند کون کے ہوتے سب نے بتایا ایک دو جی ایس ٹی پیتے ہیں ڈبل اس طرح کے بچے پانے ضائع نہیں ہونے کے لیکن چار کو بچے آ گئے یہ مادی سب تو اچھی ہے جی بہت سپر مادی ہے بڑی شاندار مادی آئی ہے کسوری کبوتر جی بنی ہے چٹی جی مادی ہے یہ جی اکھ تھی دیکھو کیسی شفاف اور ڈائل کیسا زبر اسے پلک بھی بڑی اچھی ہے جی یہ پڑھنا
ਇਹਦਾ ਕੀ ਰਿਜ਼ਲਟ ਜਮਾਦੀ ਦਾ? ਇਹ ਜੇਠ ਚ ਤਕਰੀਬਨ ਡੇਡ ਟੂਰਨਾਮੈਂਟ ਚ ਵੀ ਨਾ ਆਏ ਡਾਈ ਜੇ ਜੇਠ ਚ ਤਕਰੀਬਨ ਕੋਈ ਦਵਾਈ ਸਵਾਈ ਨਹੀਂ ਬਸ ਸਿੰਪਲ ਖੁਰਾਕ ਤੇ ਹੀ ਨਾ ਜੇਠ ਚ ਇੱਕ ਡੇਡ ਇਹਨਾਂ ਕਿਸੇ ਮਾਦੀ ਹੈਗੀ ਹੈ ਮਾਦੀ ਬਹੁਤ ਵਧੀਆ ਕਬੂਤਰ ਅੱਛਾ ਆਇਆ ਜੀ, ਬੇਸਿਕਲੀ ਫਿਰੋਜ਼ਪੁਰੀ ਕਬੂਤਰ ਹੈ, ਫਿਰੋਜ਼ਪੁਰੀਆਂ ਜੋ ਸਲੇਟੀ ਨਿਕਲਿਆ। ਇਹਦੀ ਤੀਲੀ ਦੇਖੋ ਕੈਸੀ ਸ਼ਾਨਦਾਰ ਹੈ, ਪਰ ਵੀ ਤੀਲੀ ਵੀ ਬਹੁਤ ਵਧੀਆ, ਕਬੂਤਰ ਦੋਵੇਂ ਵੀ ਇਹਦੀ ਬੜੀ ਅੱਛੀ ਹੈ। ਇਹ ਕਬੂਤਰ ਜੀਨ 'ਚ ਰੱਖਣਾ, ਇਹਨਾਂ ਨਿਸ਼ਾਨੀ ਵੀ ਲਾ ਦਿੰਦਾ, ਇਹ ਬਿਹਤਰ ਆ ਕਬੂਤਰ ਲਾ ਦਿੰਦਾ। ਕਬੂਤਰ ਖਰਾਬ ਹੈ, ਇਹਦੇ ਬੱਚੇ ਜ਼ਾਇਆ ਕਰੇਗਾ, ਇਹਦੇ ਫਾੜ ਲੇਗਾ, ਮਿਹਨਤ ਕਰਨ ਉੱਧਰ ਕਰੋ ਕੀ ਰਿਹਾ ਬੱਚਿਆਂ ਦਾ, ਬੱਚੇ ਨਸ ਕੇ ਉਹਦੇ ਦੋਸਤਾਂ ਨੂੰ ਦਿਖਾਈ ਵੀ ਜਾਈਏ। ਦੇਖੋ ਇਹਦੀ ਹੱਡੀ ਹੈ, ਇਹਦੇ ਦੋਵੇਂ ਜੋੜ ਨੇ, ਖੜੇ ਜੋੜ ਨੇ, ਔਰ ਇਹ ਦੇਖੋ ਗੈਪ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਪੂਰੀ ਉਂਗਲ ਵਿੱਚ ਨਸਣ ਦੇ ਜੀ, ਇਹ ਹੱਡੀਆਂ ਨੇ, ਇਹ ਤੇ ਇਹ ਇੱਕ ਇਹ ਹੱਡੀ ਹੈ, ਇੱਕ ਇਹ ਹੱਡੀ ਹੈ, ਅਤੇ ਵਿੱਚ ਦੇਖੋ ਕਿੰਨਾ ਗੈਪ ਹੈ, ਪੂਰੀ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਉਂਗਲ ਵਿੱਚ ਜਾ ਰਹੀ। ਇਹ ਬੜਾ ਮਜ਼ਬੂਤ ਕਬੂਤਰ ਹੈ, ਇਹਦਾ ਪਰ ਵੀ ਬੜਾ ਸ਼ਾਨਦਾਰ ਜਿਹਾ, ਪਰ ਦੀ ਲਈ ਅੱਛੀ ਹੈ, ਇਹ ਵੀ ਬਿਹਤਰ ਜੇ, ਬਹੁਤ ਸੁਪਰ ਨਹੀਂ ਲੇਕਿਨ ਬਿਹਤਰ ਹੈਗਾ ਦਰਮਿਆਨਾ, ਇਹ ਨਹੀਂ ਠੀਕ ਹੈਗੀ, ਇਹ ਨਹੀਂ ਹੱਡੀ ਅੱਛੀ ਹੈਗੀ। ਮਾਦੀ ਦੇ ਅੱਗੇ ਦੇਖੀ ਜੇ, ਇਹ ਮਾਦੀ ਦੇਖੀ ਅੱਗੇ ਬਿਹਤਰ ਹੈਗੀ, ਉਹ ਜਿਹੜਾ ਕਬੂਤਰ ਨੂੰ ਅੱਗੇ ਦਿਖਾਇਆ ਇਹ ਉਹਨੂੰ ਲੱਗੀ। ਇਹ ਵੀ ਦਰਮਿਆਨਾ ਕਬੂਤਰ ਉੱਡੇ ਨਾਲ, ਗੋਲੀ ਗੋਲੀ ਖਾ ਕੇ ਉੱਡੇ ਨਾਲ, ਬਹੁਤ ਸੁਪਰ ਨਹੀਂ ਹੈਗਾ। ਇਹ ਕਿੱਥੋਂ ਆਇਆ ਜੇ? ਛੱਡ ਦਿਓ ਇੱਕ ਦੋਸਤ ਨਾ ਸ਼ਾਲਾਮਾਰ ਤੋਂ ਕਬੂਤਰ ਲੈ ਕੇ ਆ ਰਹੇ ਨੇ ਦਿਖਾਉਣ ਲਈ 5 ਵਜੇ, ਅਤੇ ਬਾਕੀ ਦੋਸਤਾਂ ਨੇ ਫਿਰ 5 ਵਜੇ ਨਵਾਂ ਟ੍ਰੈਂਡ ਸ਼ੁਰੂ ਕਰਤਾ ਜੀ ਲਾ ਰਹੇ। ਨਹੀਂ ਹੁਣ ਦੋਸਤ ਨੂੰ ਬੰਨ ਲੈਣ ਦੇ ਨੇ, ਅਤੇ ਫਿਰ ਉਹ ਹੁੰਦਾ ਕਿ ਦੋਸਤਾਂ ਨੂੰ ਜ਼ਰਾ ਲਾਈਵ ਸ਼ੋਅ ਵੀ ਕਰਾ ਦੀ, ਜਿਹੜਾ ਕੋਈ ਅੱਛਾ ਪਰਿੰਦਾ ਪਸੰਦ ਆਉਂਦਾ ਉਹਦੇ ਬਾਰੇ ਵੀ ਗਾਈਡ ਕਰੀ ਦਾ। ਬੜੀ ਗੱਲ ਹੈ ਜੀ, ਕਿਸੇ ਦੀ ਰਹਿਨਮਾਈ ਕਰਨੀ ਆ, ਟਾਈਮ ਕੱਢਣਾ ਕਿਸੇ ਲਈ ਬੜੀ ਵੱਡੀ ਗੱਲ। ਕੋਈ ਨਹੀਂ ਜੀ, ਬੰਨ ਨਾਲ ਕੋਈ ਦੋਸਤ ਲੈਣ ਦਾ ਤਾਂ ਕਰਨਾ ਪੈਂਦਾ। ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ ਦੋਸਤਾਂ ਦਾ, ਫਿਰ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਦੁਬਾਰਾ 5 ਵਜੇ ਲਾਈਵ ਹੋਵਾਂਗੇ। ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼।